نبشتانک، پہ تو وداریگاں۔ نبشتہ کار، ماہو بلوچ۔ تئی دوری ءَ وہد گوزان انت۔ روچ، ماہ ءُ سال مٹ بوان انت۔ بلے بے تو نہ وشی ہست، نہ تاہیر ءُ قرار۔ منی ساہ، بے تو اے زندگی ہچ وش نہ انت۔ تو بے کساس گیر کائے۔ نزاناں تو چون ئے، کجا ئے۔ دوشی من ترا واب ءَ دیست کہ تو واتر کتگ ءُ منی راستیں کش ءَ نشتگ ئے۔ من سک گل آں، تئی چمانی تہا چارگ ءَ آں ءُ گوں وتی دراہیں زند ءِ کسہاں کنگ ءَ آں کہ بے تو من چنچو تہنا بوتگ اوں۔ ہمے دمان ءَ منی چم پچ بوت انت۔ من ترا اے دیم ءُ آ دیم چارت، بلے اے وابے بوتگ، تو ادا نہ ئے۔ من گوں ملوریں دلے نشت ءُ گریت۔ من ءَ انگہ یات انت ہما روچ کہ تو اچ من ءَ گسر بوت ئے ءُ وتی واہگانی کاروان ءِ مساپر بوت ئے۔ ہما روچ ءَ تو من ءَ گوشت کہ منی گلزمین گلام انت، منی راج بزگ انت، منی مات گوہارانی چم ارسیگ انت، منی برات بیگواہ انت، منی کسانیں زہگ شہید بوگ ءَ انت۔ ہما انت کہ وتی راج ءِ آجوئی ءِ راہ ءَ درکپتگ ئے۔ من زاناں تو ہم من ءَ سک دوست دار ئے، بلے ترا وتی گلزمین ہم سک دوست انت۔ تو وتی وشی ءِ اے کشک گچین کتگ، گڑا من ہم وش آں کہ تو ہمے راہ ءِ مساپر ئے۔ من وداریگ آں پہ تو، الم یک روچے تو واتر کن ئے۔ گلزمین آجو بیت۔ من تو پدا یکجاہ ءُ ہور باں۔ من تئی سرا پہر بنداں کہ تو وتی راجی آجوئی ءِ ہاترا جہد کنگ ءَ ئے۔ الم یک روچے وشیانی روچ کاینت۔ تو منی ہچ گم ءَ مکن۔ من گوں تئی یات ءُ ترانگاں وتی روچاں گوازیناں ءُ گوں ہمراہاں سلامت بات ئے۔ بس یک گپے ہیال ءَ بکن۔ من وداریگ آں پہ تو۔